شیطان بریرا رفی روڑن کہ اے بلہ شیطان اے ننا سردار اے ننا رہبر اے ننا رہنما نی اینو انتسکین اوغنگس پا ای اینو دا خاطرن اوغنگوٹ قد غفر لهذه الامة هذه اليوم پا دا دیا امو حضورنا آرا امتی ہے حضورنا غلامکو دا دیا او تا مغفرت فرمائے فنگیک ای انا خاطرن زورو کتارن اوغنگوٹ تو ایلو شیطان پارا کہ انتس کے اوغنگوس داتی منک ارا کہ طریقہ ناموتن لغزش شاتا تو چونگا بلا شیطان چونگا تی پائے کہ دا مچھا روچا دا مچھا توٹ ہوئی ذکر و اذکار کرینو عبادت کرینو تحجد خوانانو نفل خوانانو رب کریم زاری کرینو تو امو ہی معمولت بریرا عید نہ دے تی اجر ملی کا اور عید دا خاطرن عید پارا کہ دا چونکا عید دا رمضان شریف نا اخص کی روچا تی تخانو عبادت تخانو چونکا عیدہ مچا اجرو دے ملک سبحان اللہ. اور دائی ایت حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عید نہ دے عید نماز کی اناکا تو دعا خواہش دعا امپد مون دوت تینا مون ادھم کرے تخاتا انم کرے ہوگا زور و کتارن ہوگا صحابہ کرام کر رہے پھر اے عمر فاروق نی انت سکن آئینوں نہ دے اوغنگس آئینوں نہ دے تو رب کریم تینا فرشتہ تے رہی کے گلی کوچت تے رہی کے تا رب کریم فرمائے فیکتا ہے فرشتہ کیم بو گلی کوچت تے سلبو کنا امتی او انتس خواہش نم ایت بوتی آئینوں انتس کے نوغنگس. حضرت عمر فاروق عرض کرے کہ داخی عبادت کرے نو ذکر و اذکار کرے نو تاجد خوانا نو دنہ کی دا قبول مفرو مون ٹکنا لگ بورا دا ارٹمی کا خلیفہ او دا خستنا عبادت تکی ذکر تکی خوف کرے گا اور نن اینو پگان تی ارا نفل خوانن تو بے نماز خوانن ارا رکعت زیادہ خوانن ارا رکعت نفل خوانن تو بے نمازی نن انتن انت سمجھنا نا دا گڑاف نی انتس خوانے سے شکر کشک رب کریم نے استطاعت تی سنے نے طاقت تی سنے نے توفیق تی سنے. سبحان اللہ. بعض گچین مفتی صاحب لیکن اپا ننا اسی سوال سلیس کے ارا کے نو کنا بارٹ ننا نو کنا ارا کے نو کے بعض خانس خمپستے عید کیرا دا سا معمول جوڑے اور حضور علیہ الصلوۃ والسلام نا حدیث شریفہ مرے حضور علیہ الصلوۃ والسلام فرمائے فے نو کے خمبو عید کبو نو کے خمبو روچہ تخبو تو نو کی نن خمپنا سوال اس دا مرے کی نن خمپنا تھی گوڑا نن امر عید کن داڑکن دا معمول جوڑ مسونی مفتیہ کرام کریر دا علماء کرام کمیٹی جوڑے تو داڑن او اعلان کیرا اگر نن خمپنگ انتی او خننگ ہوتی یا نن خننگ انتی او خمپستی انن ہی مرک کہ او ہم خمپستی ننم اعلان مرک اگر اعلان کیک نن اگر اسی روچس توپنا تو ارا کی مفتی اعلان کیک او نا لکھتی ننا اف ارا کی او کابینہ او تینٹ اعلان کیرا نن او تا تابعون نن او تورینا کہ اراٹی اعلان کیرا او بلہ کو اگر او اعلان کیرا اگر او تم معلوم اف خنتان ہوتا یا انو سازش نا طریقہ اعلان کر تو او تا لکھتی ننا لکھتی مننگ گڑاس مفتی صاحب دا مرے کہ نن عموماً خنن ہے کہ گڑاس بندق شہادت تیرے کہ نن خنانون تا بذریعہ انو پگا تو موبائل ٹیلیفون تا دورے اگر پورا شارسٹی عموماً دا سکے نو کنا کرے داسم راکی چلے گیں گٹی نیوز تا مطابق انتنا اسٹوڈیو تون شاید اننو لگی کہ شاید نو خننگتا نہیں لیکن گڑاس اندنو میسیج آکم برے گئے کہ گواہی اتنگا چیو کہ بھئی نن دا نو کے خنانونک تو آیا شہادت تنی نہ طریقہ کارند مرے آیا کر قرآن نزی شہادت تلے رہے ہیں تو انو زبانی کلامی قسم اثرے رہے ہیں کہ نو کی خنان اٹھک ارا کہ اعلان فون کی رکھ نن خنان ہوتا جاگا پشاوران بلوچستان مختلف جاگا ارا گواہی یہ تک تینا خنت چے خنانے تو گواہی تنن کے بالکل اندس کے نو خنانے تے ظاہر ٹھیک ہے خنت چے ظاہر اور فتوام ظاہر لگی ظاہر خنانے تے تو او چاہے اور او نہ رب چاہے اگر او کپسا تو او جتاو معمول سے اگر کس نہ حق